Ja, gut, wir hatten nicht so viel Zeit, uns darauf vorzubereiten, weil wir ein Meisterschaftsspiel hatten. Aber ja, wir haben schon gespielt gegen sie und wissen, dass sie eine sehr gute Mannschaft haben, dass sie auch gut Fußball spielen können. Und wir haben gegen Belouizdad kein Tor erzielt in 2 Spielen und sie haben jetzt im letzten Mal, gut, sie haben auch 3 bekommen auswärts, aber sie haben 4 zu Hause geschossen. Und ja, und es war ein interessantes Spiel, gute Mannschaft und ich hoffe, dass wir heute das Spiel siegreich gestalten können, um als Erster über die Gruppenphase zu kommen. للاسف احنا ما تحضرناش بشكل وقت كافي للمباراه، لان كان عندنا ماتش في الدوري من يومين. لكن احنا عارفين ان احنا هنلاعب فريق قوي جدا. احنا لعبنا ضدهم مره قبل كده وعارفين ان هم فريق كويس جدا، بيلعبوا كره كويسه جدا. احنا لعبنا ضدهم مباراه. هم الماتش اللي فات كان لعبوا شباب بوليسداد اللي احنا ما قدرناش في ماتشين ان احنا نجيب فيهم اجوان. هم جابوا 4 اجوان فيهم مره واحده، ده بيبين ان هم فريق قوي. هم برضو اتغلبوا على ارضهم 3-0 في الجزائر، لكن بيبين ان هم الماتش اللي فات انهم يكسبوا 4-0، انهم فرقه قويه جدا، فرقه صعبه جدا. فاحنا هنبقى في قمه تركيزنا النهارده ونحاول نعمل كل حاجه عشان نفوز النهارده ونبقى نتصدر المجموعه ونتاهل كمتصدرين المجموعه النهارده ان شاء الله. إذن مارسيل كولر من داخل طبعا ملعب المباراة قبل لحظات